کوئٹہ ءِ مغربی بائی پاس ءِ دمگ ءَ مستونگ ءَ چہ آیوکیں ایرانی پیٹرول ءَ چہ چکاریں لوڈر رکشہ ءِ ٹکر ءَ چہ لوکل بس ءَ آس لگتگ۔ لوکل بس ءُ لوڈر رکشہ سرجم ءَ ستکگ۔ ویل ءَ شش مردم بیران ءُ ٹپی بوتگ۔ ٹپی مردم ءَ چہ چار ءِ جاور نگیگ اَنت۔ کوئٹہ ءَ بلوچستان گرینڈ الائنس ءَ مروچی بلوچستان اسمبلی ءِ دیما زہرشانی کنگ ءِ جار جتگ، جبکہ سرکاری ملازمین ءَ میٹروپولیٹن ءَ چہ زہرشانی ءِ روانک کشتہ۔ جی پی او چوک ءَ پولیس ءُ ملازمین دیم پہ دیم بیتگاں۔ ملازمین ءَ اسمبلی ءَ روگ ءَ چہ دارگ ءِ واستہ پولیس ءَ آنسو گیس شیلنگ کتگ۔ صوبائی اسمبلی ءِ باسک ام کلثوم ءَ بجٹ ءِ سرا بحث کنان ءَ گوشتگ کہ ایوان ءَ نشتگیں تنگ نظریں مردمانی سرا افسوسے، مارا برابر ءِ حق دیگ نہ بوگ ءَ۔ ایوان ءَ زالبولاں آہانی حق دیگ نہ بیت ءُ ایوان ءَ وتی وقار گار کتگ۔ بلوچستان ءِ معیاری وانگ ءُ زانگ ءَ چہ ترسگ ءَ آں۔ بجٹ ءِ سرا ہیالانی درشانی کنان ءَ بلوچستان اسمبلی ءِ باسک ظفر آغا ءَ گوشتگ کہ بلوچستان ءَ بجٹ پیش بیتگ، اے بجٹ ءِ تہا بازیں خامی ہستاں، ناسرجمیں اسکیمات سرجم کنگ بہ باں، جان سلامتی، وانگ ءُ زانگ ءِ پڑ ہاساں۔ بازیں اسکول بند اَں، ایشی ءِ سرا گیش توجہ دیگ بہ بیت۔ اصغر رند ءَ اسمبلی سیشن ءَ ہیالانی درشانی کنان ءَ گوشتگ کہ ہما دمگاں ہما چیز ءِ ضرورت ایں، آ چیز ءِ آسراتی دیگ لوٹی۔ مئے حلقہ ءِ درستیں بلڈنگ ناسرجم اَں۔ چوکیدار نہ بیگ ءِ سبب ءَ مند کالج ءِ بلڈنگ ءَ چہ پنکھا دزی بیگ ءَ اَں۔ بجٹ ءِ اسکیمات کجام بن ءَ بار کنگ بوگ ءَ اَں؟ آئی ءَ اے ہم گوشتگ کہ سرکاری تعلیمی ادارہ تباہ بیتگ اَں۔ ایران اسرائیل ءِ نیام ءَ جنگ بندی ءِ باضابطہ جار ءَ پد خلیج فارس ءِ جاورحال گہتر بیگ ءِ سرا پی آئی اے فضائی آپریشن بحال بیگ بندات بیتگ۔ پی آئی اے ءَ پاکستان ءَ چہ قطر، بحرین، کویت ءُ دبئی ءِ فضائی آپریشن بحال کتگ۔ زانگ بہ بیت، پروازانی شیڈیول ءِ منسوخی ءِ فیصلہ خلیجی ملکاں جنگی جاور ءِ سبب کنگ بوتگ۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ ایران ءُ اسرائیل نیام ءَ جنگ بندی بندات کنگ ءِ جار جتگ۔ واشنگٹن ءَ پریس کانفرنس کنان ءَ امریکی صدر ءَ گوشتگ، ایران ءِ نیمگ ءَ چہ جنگ بندی 12 کلاک ءَ پد اسرائیل جنگ بندی کنت۔ اے یک انچیں جنگے بوتگ ہما کہ باز سال داں برجاہ بیتگ ات، سرجمیں مشرق وسطی ءَ تباہ کتگ ات، بلے اے وڑ نہ بیت۔ ایران ءَ جنگ بندی ءِ سرا عمل درآمد بندات کتگ۔ ایرانی میڈیا ءِ ردا جنگ بندی ءَ چہ پیسر اسرائیلی مقبوضہ دمگانی سرا میزائل ارش کنگ بیتگ۔ اسرائیلی اخبار ءِ ردا ایران ءِ نیمگ ءَ چہ 2 کلاک ءِ نیام ءَ اسرائیل ءِ سرا ششمی میزائل ارش کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ ایرانی پاسداران انقلاب کمانڈر ان چیف میجر جنرل پاک پور ءَ گوشتگ کہ کامیاب ءُ فتح ءِ سرا ملت ایران ءُ شہدائے کہول ءَ مرادبات پیش کناں۔ کمانڈر ان چیف پاسداران انقلاب ءَ گوشتگ کہ ٹرمپ ءَ ایران ءِ ہلاپ واتر جارحیت کت گڑا آئی ءَ شریں وڑ ءَ پسو دیگ بیت۔ اسرائیلی مزن وزیر نیتن یاہو ءَ گوشتگ کہ اسرائیل ءَ ایران ءَ گوں ٹرمپ جنگ بندی ءِ تجویز ءِ سرا تپاک کتگ۔ نیتن یاہو ءَ گوشتگ کہ اسرائیل ءِ دفاع ءِ حمایت ءُ ایرانی جوہری خطرہ ءِ ہلاس کنگ ءَ شرکت ءِ سرا صدر ٹرمپ ءِ منتوار آں۔ اسرائیل جنگ بندی ءِ کجام ہلاف ورزی ءِ سرا طاقتور جواب دنت۔ وزیر تعلیم بلوچستان راحیلہ حمید درانی ءَ گوشتگ کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ حکومت ءَ پد دومی رند ءَ محکمہ تعلیم ءِ واستہ مزنیں بجٹ ایر کنگ بیتگ۔ اولی رند ءَ اسکول سیکٹر اسکیمات ءِ سرا 90 درسد کار سرجم بیتگ۔ ہائیر ایجوکیشن مزنیں سیکٹرے، آئی ءِ واستہ بجٹ کم آں۔ میں نام نہیں لینا چاہتا ہوں۔ ہمارے اپوزیشن چیمبر میں آ کے اس لوگوں نے کہتا ہے ہم یہ بجٹ نہیں مانتے ہیں۔ میں نے کہا دیکھیے، اگر آپ لوگوں کو قبول ہے یا نہیں ہے، بجٹ پیش ہوا ہے، بجٹ صحیح ہوا ہے۔ اگر آپ لوگوں کو بجٹ میں کوئی بات کرنا ہے تو اسمبلی فورم ہے، آپ منسٹر ہیں، آ کے بات کر لیں۔ یہ پیچھے بات کرنا، یہ پیچھے غیبت کرنا، یہ پیچھے سی ایم صاحب کا غلط باتیں کرنا، یہ زیب نہیں دیتا ہے۔ وہ آپ کے چہرے یہاں ہیں، سامنے بیٹھ کے بات کریں۔ جن بندوں کو اعتراض ہے کہ واشک کو اتنا فنڈ ملا ہے، آپ اپنا اہلی اس لوگوں کو دے دیں۔ یہاں سے واشک، پلنتاک، گڑانگ، جنگیان، وہ جا کے اس علاقے میں دورہ کریں، بعد میں آ جائیں، پھر پتہ چلے گا کہ واقعی واشک ضلع پسماندہ ہے۔ سی ایم صاحب، اگر آپ نے اس ضلع کو اتنے پیسے دیا ہے، میں یہ جو 30 ارب ہے، یہ آپ واپس لے لیں، اسی بندوں کو دے دیں۔ یہ کچھ آس پاس پنجگور کے جتنے بندے وہاں پہ واشک میں آئے ہیں، 48,000 اسکوائر کلومیٹر ہے جناب اسپیکر صاحب۔ رقبے کے حوالے سے دوسرا ڈسٹرکٹ آپ کا واشک ہے جناب اسپیکر صاحب۔ سی ایم صاحب کو واشک لائے کہ واشک سی ایم صاحب آپ خود دیکھ لیں۔ میں نے پہلے بھی کہا ہے، اگر اپوزیشن میں بیٹھ کے گورنمنٹ صحیح کام کرے، ہم اس کو اپریشیٹ۔ بلوچستان اسمبلی دیوان ءَ رکن صوبائی اسمبلی زابد ریکی ءَ گوشتہ، اگاں واشک پسماندہ نئیں، گڑا ما واشک ءَ رسوکیں فنڈ واتر کنگ ءِ واستہ تیار آں۔ ایراد گروکیں ممبران اسمبلی واشک ءِ دورہ بکناں، آہاں واشک ءِ پسماندگی اندازگ بی۔ واشک ڈیم جوڑ بوگ ءَ چہ واشک ءَ گوں ہمگرنچیں درستیں دمگ ءِ زمیندار مستفید باں۔ مینا مجید بلوچ ءَ بلوچستان اسمبلی دیوان ءَ بجٹ ءِ سرا گپ کنان ءَ گوشتہ، اے رندا عوام دوست بجٹ پیش کنگ بیتہ۔ محکمہ اسپورٹس ءِ واستہ 1 ارب ءِ زر ایر کنگ بیتگ۔ منی واستہ اے یک چیلنجے کہ اے زر ءَ بلوچستان ءِ 36 ضلعاں اسپورٹس ءِ دیمروی واستہ چو کارمرز بکناں۔ اسلام آباد ءَ مزن وزیر شہباز شریف ءِ سعودی عرب ءِ سفیر نواف المالکی ءَ گوں ٹیلی فونک رابطہ۔ مزن وزیر ءَ قطر ءَ امریکی فوجی اڈہ ءِ سرا ایرانی میزائل ارش ءِ رپورٹ ءِ سرا تشویش درشان کتگ۔ جارک ءِ ردا مزن وزیر شہباز شریف ءَ خطہ ءِ کش ءُ چیل کم کنگ ءُ امن ءِ بحالی ءِ واستہ ہمگرنچی کوشست ءِ سرا زور داتگ۔